پسنی ءِ تیاب ءَ سندھ ءِ ٹرالراں مزنیں کساس ءَ ایرانی تیل ءِ سپلائی انکشاف۔ ٹرالراں پسنی ءِ ہپت تلار زوران ءَ اے کار بندات کتگ۔ کساس 50 ءِ نزیک ءَ ٹرالر پسنی ءِ تیاب دپ ءَ درقانونی تیل ءِ بیپار کنگ ءَ۔ اے ٹرالر درقانونی ماہیگ ءِ شکار کنگ ءَ انت۔ کلات ءَ بے روزگاریں ورناہانی شد ہڑتالی کیمپ ہلاس۔ زہرشانی کنوکانی کلات ءَ داں کوئٹہ ءَ لانگ مارچ بندات کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ گوستگیں دو ہفتگ ءَ بھرتی ءُ پوسٹانی سرا زور ءُ مردمانی تعیناتی ءِ ہلاف ءَ ما زہرشانی کیمپ جتگ، بلے کس ءَ مارا دلگوش نہ داتگ۔ ما لاچار ایں ءُ داں کوئٹہ ءَ مارچ کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ دمگ بسیمہ ءَ گاڑی ءِ ویل ءِ آماچ، زالبول ءُ چکاں ہوار چار مردم بیران ءُ سئے ٹپی۔ گیشیں ہالانی ردا بسیمہ ءِ دمگ کینو ءِ سر کپگ ءِ وہدا یک گاڑی ءِ خطرناکیں ویل پیش اتکگ۔ ویل ءَ زالبول ءُ چکاں ہوار چار مردم بیران ءُ چار چکاں ہوار سئے مردم ٹپی۔ خاران ءِ شہر ءَ آپ ءِ تنگی ایں۔ محکمہ پبلک ہیلتھ ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ دمگ ءَ سپائیں آپ ناگواہی۔ واٹر سپلائی اسکیمانی سرا کروڑاں کلدار ہرچ کنگ بوتگ، بلے مہلوک انگت ءَ پہ پٹی ءِ ورگ ءِ آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ آپ ءِ درستیں اسکیمانی زر ورچر کنگ بوتگ انت۔ کلات ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دومی نیمگ ءَ گیس بل ءِ مزنیں کساس ءَ گیشی ءِ سبب ءَ نیزگاریں مردم گیش تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس نیست، بلے ہمک ماہ ءَ لین ءِ بل مزنیں کساس ءَ دیم دیگ بیت۔ ماشکیل ءِ بازار ءِ مین چوک ءُ دگہ دمگاں گاڑیانی ردیں پارکنگ ءِ سبب ءَ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ بازار ءِ تہا گاڑی ءِ رد پارکنگ کنگ باں، چریشی ءِ سبب ءَ ٹریفک جام بوگ ءُ رش ہمک روچ ءِ کار جوڑ بوتگ۔ ڈیرہ اللہ یار ءَ تیز رؤکیں کوچ ءَ پیادگ ءَ رؤکیں مردم لپاشتگ ءُ چک ءُ زالبول ءَ ہوار سئے مردم بیران۔ مزن دگ ءِ سرا ڈیرہ اللہ یار ءَ چہ ڈیرہ مراد جمالی ءَ رؤکیں بس ویل ءِ آماچ، بیران بوتگیں مردم یکیں کہول ءِ بوتگ انت۔ تیوگیں ملک ءِ وڑا دادو ءَ ہم گران نہادی ءَ مہلوک تکانسر ءُ پریشان کتگ۔ سرین پروشیں گران نہادی ءِ سبب ءَ نیزگار ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم جنجالانی آماچ بوتگ انت۔ آرت، شکر، روگن ءَ ہوار سبزی ءُ گوشت ءِ نہاداں لس مہلوک ءِ دزرس ءَ چہ ڈن انت۔ لاڑکانہ ءَ گرانیں نہاداں چیز بہا کنوکانی ہلاپ ءَ ترندیں گامگیج زورگ ءِ بندات، ضلعی انتظامیہ ءُ حساس ادارہانی ہواری ءَ کاروائی ءَ ہزارانی حساب ءَ گندیم، شکر ءُ کھاد ءِ گونی گرگ بوتگ انت، پرائیویٹ گودام ءُ دکان سیل کنگ بوتگ انت۔ جعفر آباد ءَ گیش بوتگیں گران نہادی ءِ ہلاپ ءَ بلوچستان لیبر فیڈریشن ءِ چیردستی ءَ زہرشانی۔ زہرشانی کنوکاں داں پریس کلب ءَ روانکے کشتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہمک وردنی چیزانی نہاد ءِ گیشی ءِ سبب ءَ مہلوک ہمک پڑ ءِ مردم تکانسر ءُ پریشان انت۔